شرپمند چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کناں، چونکہ ما گپ ءُ تران کنگا ایں تربت یونیورسٹی ءِ انتظامیہ ءِ ناروا سلوک ءُ رویہ ءِ خلاف ءَ اسٹوڈنٹس کہ استیں آ سراپا احتجاج آں۔ ہمے وڑا لسبیلہ یونیورسٹی ءَ ما گندیں کہ اسٹوڈنٹس کہ استاں آ وھدے کہ وتی مطالبات یا لوٹانی ہاترا زہرشانی کنگا بوتگاں تو پولیس ءَ آہانی سرا بیڑ برتا تو آ جتگاں، اسٹوڈنٹس بیہوش بوتگاں، بازینے گرفتار کنگ بوتگاں۔ اے تعلیمی ادارہانی تہا اے پابندی یا بندش کہ استیں پرچہ جنگ بوگاں؟ یونیورسٹیانی تہا اسٹوڈنٹس کہ استیں بغیر کتاب ءَ چون شت کناں؟ یا یونیورسٹی اسٹوڈنٹس کہ استیں آہانا آیا لیکچرر ءِ ضرورت نہ یا پروفیسرے روتیں یا کتابانی اسٹال یا بک میلہ کہ استیں اسٹوڈنٹسانی ریکوائرمنٹ نہ؟ ہمے حوالہ گپ ءُ تران برجاہ ایں۔ مئے گوں ہمراہداری کنگا ایں بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ءِ مرکزی چیئرمین بالاچ قادر صاحب، آئی ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام الطاف۔ بالاچ صاحب، مہربانی تو مئے مراگش ءَ ہوار ئے، چونکہ ما گپ ءُ تران کنگا ایں اسٹوڈنٹسانی حوالہ ترا شری ءَ معلوم ایں کہ تربت یونیورسٹی ءَ ما دیستگ کہ پروفیسر منظور صاحب دارگ بوتگ ءُ چرشی ءَ پیسر کتابانی اسٹال جنگ ءِ کوشش کنگ بوتگ ءُ اسٹوڈنٹس کہ استاں گیٹ ءَ دارگ بوتگ اتاں، منظور صاحب ہم گیٹ ءَ دارگ بوتگ۔ تو دو روچ ءَ ما دیستگ کہ اسٹوڈنٹس زہرشانی کنگا اتاں، ہمے وڑا اتل یونیورسٹی ءَ ہم ہمے وڑیں معاملہ دیما پیداک آں۔ تو بنیادی طور ءَ شما چے سرپد بئے کہ درسگاہ کہ استیں، اے ادا کتابانی ضرورت ایں، لیکچر ءِ ضرورت ایں، اسٹڈی سرکل ءِ ضرورت ایں، اے درستیں بندش اے 21می کرن ءَ پرچہ جنگ بوگاں؟ شما چے سرپد بئے، چے معاملات آں؟ سب شمئے باز باز مہربانی۔ وھدے کہ تئی جست بی، یک گپے ادا کلیئر بئیگی ایں کہ ما اگاں تعلیمی ادارہانی بارہ ءَ گپا ایں تو اصل ءَ تعلیمی ادارہ آیانی ڈیفینیشن، منی ہیالاں اور مئے ادارہ کہ اے وقت ءَ کہ چلائینگ بیگا ایں، دوئینانی توکا مزنیں فرقے استیں۔ تو ادا گپ اش انت کہ اگر تو تعلیمی ادارہ ءِ سرا اے معاملہ ءِ کار ءَ ڈسکس کنے، یک یونیورسٹی ءِ، دنیا ءِ توکا یونیورسٹی ءُ تعلیمی ادارہ اے وڑ ڈیل کنگ نہ باں کہ مئے کرا بیگا ایں۔ سمپل من ترا گوشاں کہ مئے کرا کہ اے ادارہ اے وقت ءَ چلائینگ بیگا ایں، اے ادارہ نظم و ضبط یا کہ ڈسپلین یا کہ ادارہ جاتی فیصلہ یا کہ ایڈمنسٹریٹو فیصلہ چہ ہٹ کے اے ادارہ براہ راست ڈکٹیشن ءِ سرا چلائینگ بیگا ایں۔ تو آئی ءَ شما شرتر اشارتاً من گوشگا ایں، شما بلکہ شرتر سمجھے کہ ڈکٹیشن کئی گے اور کئی ڈکٹیشن ءِ سرا ادارہ چلائینگ بیگا ایں۔ تو لہذا مئے ادارہ برائے نام تو یونیورسٹیانی بلڈنگ استاں، آنی گیٹ ءِ دپا یونیورسٹی لکھوکیں، بلے توکا کہ وقتے روئے تو آہانی توکا یونیورسٹی ءِ ہچ وڑیں چیزے ترا گندگ نئیتیں۔ تو اے وقتا کہ ناں تہنا تربت یونیورسٹی ءَ بلکہ بلوچستان ءِ درستیں تعلیمی ادارہانی توکا کہ ما بچاریں تو اودا ہمے حسابیں آمرانہ یا کہ ڈکٹیٹرشپ ءِ حسابیں فیصلہ ایڈمنسٹریشن ہر وقتا اینٹی اسٹوڈنٹ فیصلہ مسلط کنگ بیت۔ وہدے کہ تربت یونیورسٹی ءِ گپ ءَ جنئے تو تربت یونیورسٹی اے وقتا سیکنڈ پوزیشن ءِ مستریں تعلیمی ادارہ ایں بلوچستان ءِ توکا، بلوچستان یونیورسٹی ءَ رند۔ وقتے تربت یونیورسٹی جوڑ بی، آئی ءِ سرا مخلوق ءِ بلائیں امیت و اوستے بی، آئی ءِ سرا بلائیں مردمانی کہ استیں یک نظرے ایر بی کہ تربت یونیورسٹی ان فیوچر بلوچستان ءَ یک علمی حوالے ءَ یا کہ ریسرچ ءِ حوالے ءَ، اکیڈمک حوالے ءَ یک سکیں مزنیں فائدہ ئے دات کت کنت۔ بلے اے وقت ءَ یونیورسٹی ءِ جند برائے نام تو موجود ایں، بلے یونیورسٹی ءِ توکا انتظامی ڈیسیشن یا کہ یونیورسٹی ءِ ڈسپلین ءِ حساب ءَ ہچ وڑیں ڈیسیشن زیرگ بیگ ءَ نہ ایں۔ مردماں اے سما نہ بیت کہ تعلیمی ادارہ ءِ اسٹوڈنٹس ءُ ٹیچرانی علمی سرگرمی ءِ دیما برگ ءِ واستہ ایں، بلکہ ہما سما بیت کہ ایشی ءَ را یک کنٹونمنٹ ءَ جوڑ کنگ بیتا ءُ ادارہ ءِ سرا ہمینچو ریسٹرکشن جنگ بیتگ، وتی اسٹوڈنٹسانی سرا ریسٹرکشن جنگ بیتگ کہ ناں یک اسٹوڈنٹے توکا انٹر بیت کت کنت، ناں یک اسٹوڈنٹے آودا تعلیمی یک علمی سرکلے جت کت کنت، ناں اسٹوڈنٹے تعلیمی سیمینار ءُ پروگرامے کت کنت۔ بچار الطاف صاحب، دنیا ءِ توکا، دنیا ءِ دگہ جاگہاں کہ یونیورسٹی ءِ ہما مقصد ایں، مرچی دنیا ءِ مستریں یونیورسٹی اگاں تو بروئے بچارے دنیا ءِ توکا، اودا ہم یونیورسٹیاں دنیا ءِ ڈنی مخلوق روتیں، ہمے کہ تربت یونیورسٹی ءُ اتل یونیورسٹی ءُ فلاں فلاں گوشاں کہ آؤٹ سائیڈر ءِ لفظ ءَ کارمرز کناں بار بار، ہمے آؤٹ سائیڈر منی تئی کرا چہ روتیں آکسفورڈ یونیورسٹی ءَ لیکچر داں، یا کہ منی تئی کرا مردمے روتیں کہ استیں دنیا ءِ دگہ مستریں مزنیں یونیورسٹی ءِ توکا لیکچر دنت۔ ایشی ءِ مقصد اش ایں کہ مئے کرا وقتے کہ یک پروفیسرے، یک ٹیچرے یونیورسٹی ءَ لیکچر دئیگ ءَ، اسٹوڈنٹانی گوما نندگ ءَ، تعلیمی ڈیبیٹے ءَ روت انت تو آئی ءَ یونیورسٹی آؤٹ سائیڈر ءِ نام دات۔ ما ہمے گپ ءَ پریشان آں کہ اے لفظ ءِ آؤٹ سائیڈر کہ اے وقت ءَ ایشاں آورت ءَ متعارف کتہ یونیورسٹیز ءَ، اے وت یک کلیئریں گپے نہ انت۔ تو لہذا اے وقت ءَ مئے یونیورسٹی ڈکٹیشن ءِ سرا چلائینگ بیگا ایں، یونیورسٹیانی سرا کہ استیں باز جاگہ شخصی فیصلہ مسلط بیگا ایں، باز جاگہ مردمانی ایڈمنسٹریشن ءِ فیصلہ نہیں، بلکہ لہتے ایگوسٹک مردم کہ من گوشاں مینٹلی آ انفٹ آں، سوری ٹو سے، بلے من سرپد باں کہ ایڈمنسٹریٹو پوزیشن ءَ کہ یک مردمے کہ مینٹلی انفٹ بی تو آئی ءِ آمرانہ سوچے بی، آئی ءِ ڈکٹیٹرشپ رویہ بی اسٹوڈنٹ ءِ گوما، تو آ ادارہ ءَ بجائے تعلیم، علم و زانت و شعور ءَ آ لوٹی کہ من کہ استیں ذاتی ایگو ءِ سرا ادارہ ءَ کنٹرول بکناں و اسٹوڈنٹاں کنٹرول بکناں۔ ٹھیک ہے، بلے انچو کہ ما یک یونیورسٹی گپ جنیں، انچو علمی و سیاسی سرگرمی کہ استاں، ہرچ یونیورسٹی بی دنیا ءِ توکا آ بنجل جوڑ بی علمی و سیاسی سرگرمیانی، تو آ لیکچر ءِ صورت ءَ، اسٹڈی سرکل ءِ صورت ءَ بی یا کتاب ءِ وانگ ءِ شکل ءَ بی، بلے وھدے کہ اے وڑیں چیزانی سرا بندش جنگ بی، انچو کہ تو یک راستیں گپے جنگا ئے کہ ڈکٹیٹ کنگ بوگا آں، بلے چونکہ یونیورسٹی ءِ وائس چانسلر یا پرو وائس چانسلر، آئی ءِ توکا وت یک شعورے استیں، آ وت یک پروفیسرے بوتا، آئی ءَ پی ایچ ڈی ءِ ڈگری گونیں۔ تو شما چے سرپد بئے کہ آئی ءِ رویہ چے حد ءَ داں سختیں اور آ چے حد ءَ داں ذمہ داریں کہ آ دگہ یکے ءِ فیصلہ وتی سرا مسلط کنگا ایں اور یونیورسٹی ءَ کہ استیں تباہی ءِ نیمگا برگا ایں؟ الطاف صاحب، بچار، جہاں تک یک گپے بیت، پولیٹکس ءِ و یونیورسٹی مرچی باندا کالج و یونیورسٹی ءَ مئے کرا دگہ جاگہ چونیں روئے ترا بونڈ پیپرے گوشی سائن بکن کہ من سیاست نہ کناں۔ بالکل۔ منی خیال ءَ انتہائی ردیں و غلطیں کنسپٹ اے دنیا ءِ توکا۔ ہمے یونیورسٹی ءَ منی ہمے سوال ایں کہ پولیٹیکل سائنس، سوشل سائنسز ءِ توکا پولیٹیکل سائنس یک مین سبجیکٹے کہ درستیں یونیورسٹیزانی توکا وانینگ بیت۔ تو وقتے پولیٹیکل سائنس ءِ سبجیکٹ ءَ اسٹوڈنٹ ءَ وانینگ ءَ وت آئی ءَ سر پولیٹیکل کہ ہما رائٹس آں آ کسے ہر ملک ءِ کانسٹیٹیوشن ءِ توکا دئیگ بیتگاں، پولیٹیکل اویئرنیس، پولیٹیکل کہ استیں ہما تھاٹ استیں، ہرچ مردم سوچت کت کاں، گپ جت کت کاں، شعوری حوالہ ءَ کہ استیں اویئرنیس دومی مخلوق ءَ را دات کت کاں۔ بلے وقتے تو ما ہمے گپ ءَ حیران آں کہ کلاس ءِ توکا تو ہمے اسٹوڈنٹ ءَ یونان ءَ بگر تاکہ یونان ءِ ریاستی کنسپٹ ءَ بگر تاکہ مرچی کسے منی تئی کرا بیا ایشی ءَ وانین ئے، پولیٹیکل کہ استیں تھاٹس آنی سرا گپ جن ئے، پولیٹکس ءِ سرا آئی ءَ گپ سوج دئے، ایگزام ءَ آئی ءَ ہمے سوالاں کار ئے، بلے ہمے اسٹوڈنٹ کلاس ءَ چہ ڈن در کیت ئے، آ کہ استیں اگاں گوشی کہ منی یونیورسٹی ءِ توکا سیاسی سرکلنگ ءَ پرچا پابندی ایں، تو آئی ءَ ریسٹیگیٹ کن ئے۔ تو اے وت یک تضادے۔ ما پیسرا بھی اے گپ ءَ را گوشتا کہ اگاں یونیورسٹی بلوچستان ءِ توکا دومی مردمانی تھرڈ پارٹی ءِ ڈکٹیشن ءِ سرا چلائینگ بیگا، گڑا باید تھرڈ پارٹی اے بھی ہمت بکا ڈائریکٹ بیت کہ بھئی بلوچستان یونیورسٹی ءَ ما پولیٹیکل سائنس وانینگ نیلیں۔ اگاں پولیٹیکل سائنس منی، مئے گوشگ ہمیش ایں کہ اگاں جب تک یونیورسٹیانی توکا پولیٹیکل سائنس ڈپارٹمنٹ ءَ تو وانینگ ءَ ئے، آ اسٹوڈنٹ پولیٹکس ءَ، اگاں انچو اسٹوڈنٹ پولیٹکس ءَ یا کہ سیاسی شعور ءَ چہ خوف ایں، گڑا higher education commission, vice chancellor یونیورسٹیانی، چانسلر بلوچستان ءِ، آ اے اخلاقی ہمت و جرات بکنن کہ ما بلوچ اسٹوڈنٹانی شعور ءَ چہ خوف زدہ ایں، ما بلوچ اسٹوڈنٹانی اویئرنیس ءَ چہ خوف زدہ ایں، یا کہ بلوچ اسٹوڈنٹانی ہما کہ پیسفل ڈیموکریٹک رائٹس کہ مارا کانسٹیٹیوشن ءَ داتگاں، آئی ءَ چہ ما خوف زدہ ایں۔ گڑا اخلاقی جرات بکن بگوشی کہ ما پولیٹیکل سائنس ءَ درستیں یونیورسٹی ختم کنگ ءَ۔ تو ما بھی نیائیں پولیٹکس ءَ، کیمپس پولیٹکس ءِ دعوی ءَ نہ کنیں۔ بلے وہدے کہ یک نیمگے تو وت کسے ہما اسٹیٹ ءِ کانسٹیٹیوشن ءِ توکا، یونیورسٹی ایکٹ ءِ توکا پولیٹیکل سائنس وانینگ ءَ ئے، ہمے اسٹوڈنٹ کلاس ءَ ڈن در کیت انت تو آئی ءَ پولیٹکس کنگ نہ ئے، تو اے وت یک تضادے۔ دومی الطاف صاحب تو گپ جتگ کہ ہمے کہ ایڈمنسٹریٹو پوزیشنانی سرا اسپیشلی وائس چانسلر صاحب نشتگ، مئے واسطہ درا قابل احترام۔ بالکل۔ تو ہمے واسطہ قابل احترام کہ اے وائس چانسلر کہ استیں یک ڈپارٹمنٹ ءَ نیتکگ، بلکہ آ ڈائریکٹلی ایڈمنسٹریشن ءِ مردم نہ آں، وائس چانسلر یونیورسٹیانی باں، آ اکیڈمک فیلڈ ءِ مردم آں۔ آہانی 20، 20، 30، 30 سال ءِ اکیڈمک فیلڈ ءَ کہ استیں خدمات استاں، آہانی اسٹوڈنٹ پولیٹکس ءَ، ایون کہ اے وقت ءَ تو وت بھی شرتر زانے، اوتھل یونیورسٹی ءِ وی سی بہ بی، تربت یونیورسٹی ءِ وی سی بہ بی، ایشانی اسٹوڈنٹ پولیٹکس ءَ بھی ایکٹیو رولے بیتا و مرچی کہ تو کائے آہانی ریسرچ ءِ حوالہ ءَ یا کہ باز مردمانی لٹریری حوالہ ءَ بلا بلا کنٹریبیوشن استاں۔ بلے من افسوس اے بی کہ وقتی پوزیشن ءِ سرا کایاں تو ہما ڈنڈا سسٹم، ڈنڈا ماری کہ ما استعمال کنیں تو اودا نہ ایتھکس یاد کیت، نہ اسٹوڈنٹس یاد کیت، نہ کہ استیں ہیومن رائٹس یاد کایاں، نہ سوشل رائٹس یاد کایاں۔ ایشی مستریں وجہ سر جواب اش انت کہ آ ہمے کہ ایڈمنسٹریٹو پوزیشن سرا نشتگیں مردم، من ترا ساری ءَ گوشت، ما اے گپ ءَ پہ یقین گوشاں، اگاں وی سی صاحبانی جندے دستا اگاں ڈسیشن بہ بیتیں، بالکل آہاں اے کہ استیں اے وڑیں پابندی نہ جتگ۔ بلے پدا من ترا گوشگاں کہ ڈکٹیشن سرا کہ چلائینگ بیگا ایں، گڑا تو ہر کسا وتی وی سی شپ ءِ پوسٹ ءِ ترسیں، آ گوشی چو مہ بی کہ ما ادا چار گونڈو ءَ سرکلے جنگا الاؤ بکناں یا کہ چار گونڈو ءِ علمی ہما کہ سرکلنگ ایں، کتاب اسٹال ایں، آئی ءِ جنگا الاؤ بکناں، باندا منی وی سی شپ ءِ پوسٹ روتیں۔ سمپلی اے مردم کہ استیں اتکگا مرچی آہاں درستیں وتی ہما کہ کاز ایں یا کہ کنٹریبیوشن ایں، درا بے حال کتا و آ کہ استیں ٹھیک، بالکل۔ لیکن بالاچ صاحب، ما اے ہم گندیں، انچو کہ بالکل تو گوشگا ئے کہ آ اکیڈمک مردماں آنی ایڈمنسٹریٹو حوالہ، بلکیں آ بازیں حوالہ ویکاں، بلے آنی ہما تجربہ کہ استیں، اودا آ بازیں ایکسپیرینس کتگاں، چونکہ اوتھل یونیورسٹی ءَ وھدے کہ اسٹوڈنٹس کہ استاں، آ وتی رائٹس ءِ واسطہ یا وتی آنی مطالباتاں احتجاج کناں تو پولیس یونیورسٹی گیٹ ءَ انٹر بی، اسٹوڈنٹس کہ استاں آنی سرا تشدد کاں، اسٹوڈنٹس بے ہوش باں یا بازینے گرفتار کنگ بی۔ یونیورسٹی وتی یک سیکورٹی ڈپارٹمنٹ موجود ایں، چیف سیکورٹی ہم استیں، بلے اے معاملہ انت کہ پولیس کہ یونیورسٹی حدود ءَ مداخلت کاں، اسٹوڈنٹساں گوں اے رویہ کاں، تو اے حوالہ شما سرپد نہ بے کہ ہما وی سی ایں، آ بالکل قابل احترام ایں، بلے آئی ءَ چیزے اقدام کنگی ایں۔ سر، من گوشاں کہ ما اوتھل یونیورسٹی ءِ کہ ایشو بہ بی یا کہ بلوچستان یونیورسٹی ءِ بارہ ءَ کہ استیں، نہ کہ مئے اسٹوڈنٹانی سرا شیلنگ و لاٹھی چارج بوتا، شما ایشی گواہ ئے، شما سنگت۔ دومی بلکہ ٹیچرانی سرا یاد ایں کہ بلوچستان یونیورسٹی ٹیچرانی سرا بھی دو سئے رند گیش ہمے پولیس اتکا لاٹھی چارج کتا کہ آ وتی رائٹس ءِ واسطہ احتجاج ءَ بوتگاں۔ ادا سوال اے پیداک بیت کہ دنیا ءِ توکا فورس، ویسے بھی دنیا ءِ دگہ کہ تعلیمی ادارہ ءِ کنسپٹ ایں، تعلیمی ادارہ ءِ کنسپٹ اش کہ اودا ویپن الاؤ نہ ایں، اودا کہ استیں پولیس وردی الاؤ نہ ایں، اودا کہ استیں پولیس موبائل یا کہ سیکورٹی تو ہرچی کہ ریلیٹڈ چیزاں ہچ تعلیمی ادارہ ءِ توکا الاؤ نہ ایں سیکورٹی۔ پرچا اے واسطہ الاؤ نہ ایں کہ نفسیاتی حوالے ءَ وقتی یک اسٹوڈنٹ ادارہ ءِ توکا کتاب ءَ زیری روت، ہمے کلاس ءَ کہ ہما گونڈو وانگ ءَ ایں، آئی ءِ چت ءَ کہ است بلائیں چیک پوسٹ لگتا و چاریں نیمگ ءَ کہ ترگ ءَ ایں، اودا کہ استیں سیکورٹی ءِ حصار ءِ توکا ایں۔ تو من ءَ بگوش کہ اسٹوڈنٹ کریئیٹو ہما کہ تھنکنگ استیں، کجا روت؟ ظاہر پریشر ءِ توکا کہ نفسیاتی حوالے ءَ کہ استیں مریض جوڑ۔ مرچی بلوچستان ءِ درستیں تعلیمی ادارہ آں فورسز ءِ، ڈن ءِ فورسز ءِ اسپیشلی انتہائی عمل دخل زیادہ ایں۔ لہتے ادارہانی توکا براہ راست فورسز نشتگاں، لہتے ادارہانی توکا انڈائریکٹلی فورسز آنی دزمانجنی ہستی۔ ایشی ءِ مثال مارا اوتھل یونیورسٹی ءَ بھی رسی، ایون کہ ہمے تربت یونیورسٹی کہ آ گوشی یک پروفیسرے کئیت ایں، آئی ءَ الاؤ نہ کناں لیکچر دئیگا، بلے تربت یونیورسٹی ءَ تو برو بچار، براہ راست کہ استیں آودا فورسز ءِ عمل دخل یا کہ آئی ءِ انٹرنس آزادانہ طور پر استیں۔ تو منی گوشگ ءِ مقصد اش ایں کہ ہمے کہ وی سی صاحبان کہ اودا نشتگاں، اے ہم پدا ہما گپ کئیت ایں کہ ہما پریشر یا کہ تھرڈ پارٹی انوالومنٹ یا کہ ڈکٹیشن ءَ مجبور بنت تو آ کہ استیں وتا وڈرا کتا۔ اگاں لیگل حساب ءَ بچارے یا کہ روایتانی حساب ءَ بچارے تو باید ہما کہ ہائر ایجوکیشن کمیشن استیں، یونیورسٹیانی وائس چانسلر استاں، آہان ءَ انچو اتھارٹی استیں کہ آ وتی یونیورسٹی ءِ گیٹ ءَ ڈن ءِ فورس ءَ انٹر بیگ ءَ مئیلاں۔ بالکل۔ بلے اوتھل یونیورسٹی ءِ وڑیں جاگہے ءَ کہ یک ادارہ ءِ یک پرائیویٹ سیکورٹی استیں، ما ہر وقت ہمے گپ ءَ گوشیں کہ یونیورسٹیانی جند ءِ وتی یک سیکورٹی بیتیں۔ یونیورسٹی ءَ ہرچ وڑیں ایشو بہ بی، آئی ءَ ہینڈل کنوک جند ءِ سیکورٹی ایں۔ بلے اوتھل یونیورسٹی ءَ وقتے اسٹرائیک بی، اسسٹنٹ کمشنر و ایڈیشنل ڈپٹی کمشنر گوں فورس ءَ کئے اسٹوڈنٹاں دھمکی داں یا کہ اسٹوڈنٹانی سرا شیلنگ و لاٹھی چارج کنائینی، تو پدا ہمے سوال بی کہ اودے وائس چانسلر، اودے رجسٹرار، اودے انتظامی ہمے کہ مردم آ کجایاں؟ تو لہذا اے چیز ءِ ڈیفیشنسی سک باز است اور اے چیز ءَ بھی زور دیں، ہر وقت اے گپ ءَ گوشاں کہ خدارا اے کہ است ٹیکٹس کہ است اسٹوڈنٹانا پریشرائز کنگے، اسٹوڈنٹانی کہ است ذہنی حوالے ءَ آناں ہراس کنگے، اے ٹیکٹس باید بند کنگ بہ بنت۔ بلوچستان ءِ درستیں تعلیمی ادارہ فری کہ است، اودا یک ایجوکیشن سسٹمے کہ دیما روگا ایں، ہما سسٹم ءِ تھرو باید کہ ایڈمنسٹریشن اے چیز ءِ اتھارٹی بہ بیت کہ دگہ ڈن ءِ عمل دخل یک تعلیمی ادارے ءِ توکا ہچ وڑ ءَ مہ بیت۔ ٹھیک ہے، بالاچ جان، باز تئی منتوار ایں، بی ایس او ءِ مرکزی چیئرمین بالاچ قادر صاحب، تو اتکش مراگش ءَ ہوار بوتے۔ مڑادار چاروکاں، بریکے وت بوتا، پدا شما نیمگا گیشیں گپ ءُ تران کنیں۔